السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ اچھا، اڄ اساں اپݨے پیارے دوست شوکت علی خان دے کولوں آ ڳئے ہیں۔ ٻہوں دیر بعد، مدت بعد ڳالھ تھئی ہے۔ اساں کہ چلو کجھ جیویں ݙو چار حال حویلے کر گھنوں تے انہیں کوں مل وی گھنوں تے تہاکوں ملویندے ہیں۔ اے سئیں شوکت علی خان، تہاݙی ملاقات کرویندے پئے ہیں۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ وعلیکم السلام، کیا حال ہے؟ خیر خیریت ہے سئیں؟ ٹھیک۔ اچھا۔ ٹھاک، ساری سنگت توں ساری طرف سلام ہے۔ اچھا، اے ݙسو تساں، اے گلوکار عطاء اللہ خان عیسیٰ خیلوی دی آواز وچ ٻہوں اچھا ڳاندے وے۔ اے تہاکوں کتھوں شوق شروع تھئے تے کتھوں دی ابتدا کیتی وے تے کتنا عرصہ تھی ڳئے؟ بس اے ساݙی دل دی آواز ہے سئیں۔ صحیح ہے سئیں۔ عرصہ ساکوں سن 95، 96، 97، 98 دے وچ میں عطاء اللہ عیسیٰ خیلوی دے کول رہیا۔ صحیح ہے۔ ڈیزائنر ہم۔ صحیح ہے۔ اوندے بنگلے دے صحیح ہے۔ بݨیندے رہے ہیں۔ صحیح ہے۔ تے انہاں نے جتنی ساکوں محبت ݙتی ہے، صحیح ہے۔ انہاں دی محبت دی وجہ کولوں اساں اے ݙو چار شعر دوستاں دے سامݨے اظہار کر ٻاہندے ہیں۔ صحیح ہے۔ باقی ساکوں پیسے دا کوئی شوق ہے نہیں۔ صحیح ہے۔ نہ پیسے اساں ڄاݨدے ہیں۔ پچھے اڄ ساکوں اور سارے ناظرین کوں، دوستیں احبابیں کوں کوئی عطاء اللہ دی ایجھی مشہور غزل سݨیندے وے، جیں سارا دل خوش تھی ونڄے تے تہاݙی وی مشہور ہووے۔ بالکل سئیں، بالکل۔ انشاءاللہ اے ݙیکھ ہݨ آواز آندی پئی ہے عطاء اللہ عیسیٰ خیلوی دی۔ کتنے بدل گئے ہیں حالات کی طرح، جب بھی ملے ہیں پہلی ملاقات کی طرح۔ جب ملا وہ خفا ملا ہم کو، وقت کیا چاند سا ملا ہم کو۔ جب ملا وہ خفا ملا ہم کو۔ چند رنگین تہمتوں کے سوا، چند رنگین تہمتوں کے سوا، واہ۔ تیرا دربان ملا ہم کو، وقت کیا چاند سا ملا ہم کو۔ جب ملا وہ خفا ملا ہم کو۔ غیر تو رحم دل نہیں ہوتے، غیر تو رحم دل نہیں ہوتے، یار بھی رچ کدا ملا ہم کو، وقت کیا چاند سا ملا ہم کو۔ جب ملا وہ خفا ملا ہم کو، وقت کیا چاند سا ملا ہم کو۔ جب ملا وہ خفا ملا ہم کو۔ واہ، کیا بات ہے سئیں، ماشاءاللہ، ٻہوں ہی پیاری آواز ہے۔ عطاء اللہ دی یاد تازہ کر ݙتی ہے۔ ٻہوں ہی اچھے عطاء اللہ خان عیسیٰ خیلوی شاعر ہن۔ تے استاد شوکت علی خان کوں وی انہاں دی آواز وچ ٻہوں زیادہ درد ہے تے پیار محبت ہے دوستاں دا۔ ساکوں ٹائم ݙتے نے، ساکوں اے غزل سݨائی نے عطاء اللہ خان دی۔ تے اگر تساں ولا مزید ویڈیو ݙیکھݨ چاہندے وے ساݙیاں، تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، فالو کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ تے آئندہ وی سب کمنٹ چ لکھسو۔ استاد شوکت علی خان دی اساں تہاکوں لازمی ݙوجھی دفعہ وی آواز سݨویسوں۔ ساݙے نال نال رہ ویسو تاں۔